ਖਾਲਸ ਟੀਵੀ ਦੇਖ ਰਹੇ ਦੇਸ਼ ਵਿਦੇਸ਼ ਦੇ ਸਾਰੇ ਦਰਸ਼ਕਾਂ ਦਾ ਬਹੁਤ-ਬਹੁਤ ਸਵਾਗਤ ਹੈ। ਸ੍ਰੀ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਲਾਂਘੇ ਦੀ ਉਸਾਰੀ ਦਾ ਕੰਮ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ। ਪਾਕਿਸਤਾਨੀ ਪ੍ਰਧਾਨ ਮੰਤਰੀ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੂੰ ਕੇਂਦਰੀ ਮੰਤਰੀ ਨਵਜੋਤ ਸਿੰਘ ਸਿੱਧੂ ਨੇ ਚਿੱਠੀ ਲਿਖੀ ਹੈ। ਆਪਣੇ ਯਾਰ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨੂੰ ਲਿਖੀ ਚਿੱਠੀ ਦੇ ਵਿੱਚ ਸ੍ਰੀ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਲਾਂਘੇ ਸੰਬੰਧੀ ਕੁਝ ਅਹਿਮ ਗੱਲਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨਵਜੋਤ ਸਿੱਧੂ ਨੇ ਕੀਤੀਆਂ ਨੇ ਤੇ ਕੁਝ ਮੰਗਾਂ ਵੀ ਆਪਣੀਆਂ ਰੱਖ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਨਵਜੋਤ ਸਿੱਧੂ ਨੇ ਮੰਗ ਰੱਖੀ ਹੈ ਕਿ ਸ੍ਰੀ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਦੀ ਅਸਲੀ ਦੇਖ ਨੂੰ ਬਰਕਰਾਰ ਰੱਖਣ ਦੇ ਲਈ ਪਾਕਿਸਤਾਨ ਸਰਕਾਰ ਜ਼ਰੂਰ ਉਪਰਾਲਾ ਕਰ ਜਿਹੜੀ ਕਿ 104 ਏਕੜ ਦੇ ਖੇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਸ੍ਰੀ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਦੇ ਆਸ-ਪਾਸ ਕੋਈ ਵੀ ਉਸਾਰੀ ਨਾ ਕੀਤੀ ਜਾਵੇ। ਨਵਜੋਤ ਸਿੰਘ ਨੇ ਕਹਿ ਕੇ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਜਿਹੜੀ ਸ੍ਰੀ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਜੀ ਦੀ ਜ਼ਮੀਨ ਹੈ ਉਸ ਜਗ੍ਹਾ ਦੇ ਉੱਤੇ ਫਸਲਾਂ ਬੀਜਿਆ ਜਾਣ ਤਾਂ ਜੋ ਸ਼ਰਧਾਲੂਆਂ ਦੇ ਆਹਨ ਪਾਣੀ ਦੇ ਲੰਗਰ ਲਈ ਵਰਤੀਆਂ ਜਾ ਸਕਣ। ਬਿਮਾਰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੇ ਬੱਚਿਆਂ ਦੀਆਂ ਸਹੂਲਤਾਂ ਲਈ ਵਿਸ਼ੇਸ਼ ਧਿਆਨ ਦੇਣ ਦੀ ਗੱਲ ਵੀ ਕਹੀ ਹੈ। ਦਰਬਾਰ ਸਾਹਿਬ ਦੇ ਆਸ-ਪਾਸ ਲੋਕਲ ਬਾਜ਼ਾਰ ਹੀ ਲਾਏ ਜਾਣ। ਕੋਈ ਸ਼ਾਪਿੰਗ ਮਾਲ ਦੀ ਉਸਾਰੀ ਨਾ ਕੀਤੀ ਜਾਵੇ ਤੇ ਨਾਲ ਹੀ ਨਵਜੋਤ ਸਿੱਧੂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਕੰਪਲੈਕਸ ਅੰਦਰ ਕੂੜੇ ਦੇ ਨਿਪਟਾਰੇ ਲਈ ਵੀ ਤੇ ਨਾਲ ਹੀ ਡੱਬਾ ਬੰਦ ਖਾਣੇ ਦਾ ਪ੍ਰਬੰਧ ਵੀ ਜ਼ਰੂਰ ਕੀਤਾ ਜਾਵੇ ਜਿਕਰੇ ਹੋ ਗਿਆ ਕਿ ਸ੍ਰੀ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਲੰਘੇ ਦੀ ਉਸਾਰੀ ਦਾ ਕੰਮ ਭਾਰਤ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਜੰਗੀ ਪੱਧਰ ਤੇ ਚੱਲ ਰਿਹਾ ਹੈ ਲਗਭਗ ਤੀਜਾ ਹਿੱਸਾ ਕੰਮ ਮੁਕੰਮਲ ਵੀ ਹੋ ਚੁੱਕਾ ਹੈ ਪਿਛਲੇ ਦਿਨੀ ਪਾਕਿਸਤਾਨੀ ਕੇਂਦਰੀ ਮੰਤਰੀ ਨੂਰ ਉਲ ਹਕ ਕਾਦਰੀ ਨੇ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਵਿਖੇ ਪਹੁੰਚ ਕੀਤੀ ਸੀ ਨੂਰ ਉਲ ਹਕ ਕਾਦਰੀ ਦਾ ਕੀ ਕਹਿਣਾ ਸੀ ਆਓ ਸੁਣਦੇ ਹਾਂ ہمارا ਇੱਕ انٹرنیشنل ہماری کمٹمنٹ ہے پرائم منسٹر آف پاکستان کی اور ایک امن کا اور دوستی کا اور آشتی کا ایک پیغام دے کے انہوں نے اس کوریڈور پہ کام شروع کیا ہوا ہے اینڈ آف نومبر میں تو میں اس کے پروگرس دیکھنے کے لیے آیا ہوں کیونکہ ہمارا آ, ہماری جو کمیٹمنٹ ہے ہمارا جو وعدہ ہے وہ ہے کہ آئندہ نومبر سے پہلے پہلے اس کا جو پہلا فیز ہے وہ کمپلیٹ ہو جائے گا تو ماشاءاللہ اللہ اس کا آج ہمیں پریزنٹیشن دے گئی اب میں آ, انڈین بارڈر تک جاؤں گا اور اپنے آنکھوں سے دیکھوں گا اور وزیر اعظم صاحب کو رپورٹ پیش کروں گا آ, تقریباً پینتیس فیصد کام مکمل ہو چکا ہے اور جو بیسک کام ہے اور بیفور نومبر انشاءاللہ تعالی نومبر دو ہزار انیس بقیہ کام بھی مکمل ہو جائے گا جو فیز ون کا ہے اور فیز ٹو میں پھر کمپلیکس کے ساتھ جو ادھر ڈیولپمنٹس ہے اس میں ہوٹلز ہے مال ہوں گے اور فیسیلٹیز ہوں گے یہاں پر آنے والے انٹرنیشنل سکھ کمیونٹی کے جو جدہ آئیں گے یاتری آئیں گے ان سب کے لیے ان کے شایہ نشان کو ادھر فیسلٹیز بنانے کے لیے اس کا بھی اہتمام کیا جائے گا لیکن جو کہ پہلا فیض ہے اس میں جو گردوارہ کو تھوڑا سا خوبصورت بنانا پھر اس کے فرش اور سراؤنڈنگ کو اس کو بہتر بنانا پھر اس کے ارد گرد کوئی مہمانوں کے کی لیے قیام گاہ کا تعمیر کرنا اور ان کی جو ضروریات ہے اس کو بنانا لنگر خانہ کو بنانا اور اس سارے پروجیکٹ میں ہم ریگولرلی سکھ کمیونٹی کے کی جو مذہبی قیادت ہے اور لیڈرشپ ہے اور ان کے نمائندے ہیں ان کے ساتھ ہم رابطے میں ہیں کہ جو کچھ بھی ہم کریں آ, ان کی خواہش کے مطابق ہو اور ان کا مذہب اور عقیدہ جس طرف کہتا ہے اسی طرح ہم کر سکیں مقصد اس کا صرف آ, آ, یہ پیغام دینا ہے کہ پاکستان آ, سب اقلیتوں کو تمام مذاہب کے پیروکاروں کو آ, م, ان کے لیے یہاں پر حقوق سب کے یکساں ہیں اور سب کو ایک محبت کی نظر سے دیکھا جاتا ہے آ, پاکستان جس طرح مسلمانوں کا ہے اسی طرح پاکستان کے سبز حلالی جھنڈے میں جو سفید رنگ ہے وہ اقلیتوں کا ہے اور برابر برابر کے ہمارے ساتھ وہ حصہ دار ہیں ہم سب پاکستان کے ہیں اور پاکستان ہم سب کا ہے یہ پیغام دینا ہمارا مقصود تھا اگلے سال سری گروہ نانک دیو جی پانچ سو پجا سالہ پرکاش اتصاب منایا جا رہا ہے جسوں لے کے دنیا بھر کے سکھان دے بچ بہت زیادہ اتساہ ਤੇ ਚਾਹ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਭਾਰਤ ਸਰਕਾਰ ਨੇ ਜਿਹੜਾ ਇਹ ਇਤਿਹਾਸਕ ਫੈਸਲਾ ਸ੍ਰੀ ਕਰਤਾਰਪੁਰ ਸਾਹਿਬ ਲਾਂਘੇ ਨੂੰ ਖੋਲਣ ਦਾ ਕੀਤਾ ਇਹ ਹਮੇਸ਼ਾ ਸਿੱਖ ਕੌਮ ਯਾਦ ਰੱਖੇਗੀ